سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءِ ہدایت ءِ سرا گندیم ءُ ہارت ءِ بحران ءُ اشی حل کنگ ءِ ہاترا امورانی جائزہ ءِ دیوانے جم دارگ بوتگ۔ دیوان ءَ گداماں دستیابیں گندیم ءِ ملاناں دیگ ءِ طریقہ ءُ کار ءُ نہاد ءِ متعلق اہم فیصلہ کنگ بوتگ۔ اے درگت ءَ سروزیر ءِ پرنسپل سیکرٹری عمران گچکی، سیکرٹری خوراک ایاز مندوخیل، ہیڈ کوارٹر 12 کور ءِ نمائندہ ءِ ہمراہی ءَ ڈپٹی کمشنر کوئٹہ شیخ بلوچ ءِ ہوار ڈی جی فوڈ ءُ ایدگہ مزن عہدیداراں دیوان ءَ بہر زرتگ ءُ فلور مل ایسوسی ایشن ءِ نمائندہ ہم موجود بوتگ انت۔ اے ردا سیکرٹری خوراک ءَ گندیم ءِ بحران جاور حال ءُ گندیم ءِ حصولانی اقداماتانی سرا بریفنگ داتگ۔ سیکرٹری خوراک ءِ گوشگ انت کہ بلوچستان ءَ گندیم ءِ ضرورت سالانہ 1 کروڑ 20 لکھ باچکہ انت ءُ اے سال ءَ 3 لکھ 96 ہزار باچکہ گندیم بہا زورگ بوتگ۔ گیش ءَ گوشگ انت کہ اے بحران ءِ مستریں وجہ پنجاب ءُ پاسکو ءِ نیمگا گندیم ءِ فراہمی ءَ چہ انکاری انت ءُ پنجاب ءُ سندھ سرکار ءِ نیمگا ہارت ءِ سپلائی دارگ ہم بوتگ۔ گیش ءَ گوشگ انت کہ صوبائی سرکار ءَ صوبہ ءِ پنجاب ءُ پاسکو ءَ چہ 4 لکھ باچکہ گندیم بہا زورگ ءِ درخواست کتگ ءُ پاسکو ءَ سرکاری نہاد ءَ 2 لکھ گندیم بہا زورگ ءِ گڈی فیصلہ ءَ پد ہر روچیگیں بنیاد ءَ 10 ہزار باچکہ گندیم ءِ سپلائی ءِ بندات کتگ۔ گیش ءَ گوشگ انت کہ پنجاب ءُ سندھ ءَ آرت ءِ سپلائی سرجم ءَ بحالی ءِ کوشش کنگ ءَ انت۔ گیش دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ آرت ءِ ملانی تعاون ءَ چہ گیش آٹا سیل پوائنٹ جوڑ کنگ بیت ءُ مارکیٹ ءِ ضرورت ءِ حساب ءَ آرت ءِ ڈیمانڈ ءُ سپلائی ءِ تہا بروبری کنگ بیت ءُ ایران ءَ چہ نزیکیں سرحدی دمگ ءِ مہلوک ءَ را ایران ءَ چہ آرت ءِ حصولاناں آسان بنائینگ بیت۔ وش نیوز، کوئٹہ۔